مرحبا بكم في حلقة جديدة من برنامج ضيف أحداث أنفو. البرنامج اليوم يأخذ صيغة أخرى، ليس بالضيف ولكن لنا ضيوف في هذه الحلقة، مفرد بصيغة الجمع أو جمع بصيغة المفرد. معنا في هذا اللقاء المباشر الأستاذ نجيب متول، رئيس جمعية أفق أخت للثقافة والفن. مرحبا بك سي نبي نجيب. معنا كذلك إلهام الشدادي، رئيسة جمعية ميلتينغ كولتور. مرحبا بك إلهام. ومعنا كامي بن الحاج، سفيرة مؤسسة أنطوان دو سان إوكزي بيري بور لا جونيس. مرحبا بك. انت تتكلمي اللغه الفرنسيه وحنا تنتكلموا اللغه العربيه، ولكن حنا غادي نتواصلوا باي لغه. ومرحبا بك معنا، بيان فوني شي شي نو ياك. شكرا. صافا دونك الحدث هو هاد الثلاثه نتاع الضيوف ديالنا اليوم اجتمعوا في واحد المشروع كولتورال، واحد المشروع ثقافي، اختاروا ليه شعار جميل دال وعميق، اختاروا ليه مشروع كتب ونجوم دي ليفغ اي دي زيتوال. نسولوا سي نجيب متول، شنا هي الدلالات نتاع هذا الشعار دي ليفغ اي دي زيتوال؟ السلام عليكم، شكرا على الاستضافه. المهم دي ليفغ دي زيتوال هي عندها بزاف الدلالات، يمكننا سي فلسفيه، هي دلالات فلسفيه يمكننا نعتبروها كيف ما بغينا. دونك حنا علاش كل واحد كيشوفها من المنظور ديالو، وانا بالنسبه ليا دي ليفغ دي زيتوال لي ليفغ. حنا سورتو هاد البروجي، هاد البرنامج هو برنامج تربوي ثقافي. انا بالنسبه ليا بديت كنلاحظ بان الاطفال ديال المدارس ولا التلاميذ ولا ولادنا بدو كيبعدوا شويه على الكتاب، كيبدا هذا الشيء ديال لي ريزو سوسيو والانترنت، بعد الوليدات على الكتاب. وحنا انا الفلسفه ديالي ان هاد لي ليفغ وحنا نقربوهم من لو ليفر، نرجعوهم ان بو لو ليفر. ولو شوا طاح على هاد الكتاب ديال الامير الصغير اللي هو لو بوتي برانس، لان هاد لو ليفر بزاف الوليدات اللي قارينوه وقراوه وعرفوه. دونك باش نوليو نحبوا لهم الكتاب رجعناهم لهاد، اختارينا هاد لومو هذا لي ليفغ لي زيتوال. ولي زيتوال هو الاحلام، هما النجوم، وحنا بغينا هاد الوليدات ان شاء الله بعد ما يبداو يقراو الكتبه باش يوليو لنا نجوم المستقبل، النجوم ديالنا ديال البلاد ديالنا ان شاء الله باذن الله. نعم، شكرا سي نجيب. الاستاذه الهام، وحنا تندردشوا قبل من البث نتاع الحلقه، انت اللي اختاريتي هاد الشعار اللي هو دي ليفغ اي دي زيتوال، من اي زاويه تقراي هنا هاد الشعار؟ De quel côté les livres, parce que c'est la connaissance et le savoir, et aujourd'hui c'est très important de sensibiliser à la connaissance et aux livres, comme le disait Najib, c'est-à-dire ne pas s'éloigner du livre, surtout à l'ère d'Internet qui nous éloigne beaucoup du livre. Donc le livre, le point de départ, c'est Le Petit Prince, donc un livre qui a rassemblé de nombreux lecteurs de par le monde. C'est un livre, le livre le plus traduit après la Bible. Donc c'est un livre qui a été lu par petits et grands de par le monde. Donc le point de départ, c'est un livre. Mmh. Donc c'est pour ça qu'on a donné ce titre des livres et des étoiles, mmh. parce que de façon métaphorique, les étoiles, c'est les enfants. Mmh. Chaque enfant est une étoile, chaque enfant est une lumière, et c'est eux qui sont les garants du savoir de demain. Donc c'est important de les sensibiliser. Mmh. Mmh. Et les étoiles aussi, parce que dans Le Petit Prince, on fait beaucoup référence aux étoiles. Le Petit Prince dit d'ailleurs, les étoiles sont des guides. Certains les voient, mais certains ne les voient pas. Oui. Donc voilà, c'est sur ce cheminement qu'on voulait emmener les enfants et le public en choisissant ce titre. Oui, c'est magnifique ce titre. Camille, pourquoi des livres et des étoiles? Comme le disait Ilham, c'est important de faire perdurer
l'envie des enfants de lire, de partager à travers des écrits, à travers des histoires, d'apprendre à travers des romans et des contes comme celui du Petit Prince. Et les étoiles sont en effet des guides pour pas mal d'entre nous. Et souvent on pose la question aux étoiles et on les regarde pour essayer de réfléchir, pour s'évader, pour des tas de raisons, ce sont des guides et des inspirations. Donc c'est important aux enfants de leur transmettre cette envie de se poser des questions, de se laisser s'évader dans l'imaginaire et de partager des histoires et d'apprendre de ces histoires. Oui. المشروع ديالكم هو بدا من لو 31 اكتوبر حتى اليوم السبت المقبل اللي غتكون الخلاصه نتاع المشروع غادي يكون في لانسيتي اغرونوميك ديال الرباط غتكون فيه الخلاصه نتاع الورشات اللي درتو غادي نجيو لهم اون ديتاي. انتم اجتمعتوا في اطار واحد المشروع ثقافي مشروع كولتورال ان بروجي كولتورال دونك عطيونا الخطط العريضه نتاع هذا المشروع. نعم يمكن لي نبدا انا. مرحبا. المهم الخطوط العريضه ديال المشروع هو عباره على عده ورشات في ميادين ثقافيه مختلفه. المهم هو اختارينا بعدا مدرستين، مدرسه في مدينه الرباط ومدرسه في مدينه سلا، والشوا ديال المدرستين والرباط وسلا لان الفكره جات من لا ما جاتش بشكل اعتباطي لان جات هذا المشروع عادي 3 سنين وحنا كنخططوا له. وكانت الذكرى غتكون الذكرى السبعينيه ديال لان سانت اكزيبيري خدا ان بروفي دو بيلوتاج وهذه كانت الذكرى السبعينيه ديال مالوغوزمون كانت كورونا وكان هذا الوباء اللي بعدنا شي شويه ولكن حنا بما درنا قدامنا هذا المشروع خصو ان شاء الله يكون الحمد لله حنا وصلنا اليوم. المهم كي قلنا في عده ورشات واختارينا رابا سالي لان سيغ لي تخاس دو سانت اكزيبيري اللي كان كيدير لابوست بين الرباط وسلا كان كيجيب الكوري خاصها تكون التمثيليه ديال الرباط والتمثيليه فوالا اختينا وحاولنا باش ناخذوا في المدينه القديمه لان وقت سانت اكزيبيري كانت في المدينه القديمه المهم داخل الاسوار وهذا كان لو شوا ديال المدارس المحمديه المدرسه المحمديه لمدينه سلا. المهم كي قلنا عده ورشات اللي هما متنوعين كاين ورشه ديال الفوتوغرافي كاين ورشه ديال الكاليغرافي كاين ورشه ديال الفن التشكيلي وكاين ورشه ديال ليكريتور اي لا بويزي دونك القصه الصغيره. المهم كنخليو الاطفال حنا كنمشينا للمدرسه د الرباط دوزنا ديجا فيها يومين واليوم صبحنا في المدرسه في سلا كنخليو الاطفال يعطيونا الاحلام ديالهم شنو هو لو غيف فهمتي حتى حنا اون فو لي في غيفي هما اون فو كي نو فاس غيفي اوسي دونك خليناهم هما والحمد لله اليومين ديال الرباط كانت في واحد المستوى في الحق ما جيد. حنا البارح في الليل كنا كنديروا كنرتبوا داك اللوحات وداك الكاليغرافي اللي كتبوا الوليدات المنتوج باش نوجدوها للمعرض ديال نهار السبت وكنا واحد ليكيب اللي فيها 5 الناس بقينا خدامين حتى 2 د الليل والله سيدي لك كنا فريمون وصلنا لواحد هذا اللي الدموع في عينينا تغرغروا تيلمو داك الشيء سيتي مانيفيك اي بو. شكرا. دو بلوس إلهام البروجي البروغرام. Alors, sur le programme, c'est un choix, donc c'est un projet culturel, comme l'a dit Najib, qui rassemble des jeunesses de Rabat et de Sla. L'idée, en fait, c'est de exploiter une des grandes croyances de Antoine de Saint-Exupéry, qui est le rapprochement entre les peuples, justement. Et donc, on a 2 villes séparées par un fleuve. Oui. Et donc, nous, on crée le pont à travers Antoine de Saint-Exupéry. Le pont culturel. Le pont culturel, oui. Voilà, le pont culturel. Ensuite, ce projet aussi, il vise à rassembler, pas que les enfants, à rassembler des artistes qui viennent de différentes cultures, de différentes pratiques artistiques, et on les invite à partager ensemble un moment rare. Et donc le partage, il est global, avec les enfants, entre les artistes, entre les humains. Oui. Donc voilà, par rapport à l'idée du projet.
Et après aussi, ce qui était intéressant pour nous, c'était aussi de rendre hommage, il y a une commémoration, comme l'a dit Najib, c'est le brevet de pilote d'Antoine de Saint-Exupéry. Et Antoine de Saint-Exupéry, dans ses récits, parlait justement de cette vision du Maroc de haut. Donc c'est un hommage. Oui. Et un hommage aussi au centenaire de l'édition du Petit Prince en 2023. Voilà, donc c'est une commémoration à la fois de l'univers de ce Petit Prince qui peut être un guide pour nous et aussi un hommage, une célébration de nos liens humains, oui, et de l'unité en fait, oui, qu'il y a entre en nous. Général, oui. Un hommage à Antoine de Saint-Exupéry. Comment ? Oui. Oui. Il me semble important de continuer à parler de ce grand monsieur parce qu'il a apporté dans le cœur de plein de personnes, ou il a réveillé dans le cœur de plein d'adultes l'enfant qu'il y avait en nous, grâce, je crois, avec la lecture du Petit Prince. Et commémorer cela et en parler aux enfants, c'est peut-être leur permettre de garder leur âme d'enfant, leur vision poétique du monde. Et commémorer Antoine de Saint-Exupéry, au-delà de l'écrit du Petit Prince, c'est aussi ses différents romans qui de même permettent de relier les peuples, notamment les Marocains avec le monde entier, parce qu'il décrit d'une manière puissante le Maroc et ses paysages et ses gens. Et donc ça permet de faire voyager, enfin de faire découvrir aux gens du monde le Maroc et sa culture et sa beauté. Et au-delà, enfin, au-delà de ça, c'est aussi une manière de faire perdurer les valeurs que lui-même avait et a su transmettre à travers ses écrits et ses livres, des valeurs humanistes, fraternelles, de sororité, de paix, d'amour. Donc commémorer cette personne, c'est commémorer ses valeurs, les transmettre et y croire. Oui. بالنسبة للمشروع ديالكم انتما تشتغلوا, هذا فكرة جميلة جدا انكم تشتغلوا مع التلاميذ, مع الأطفال في المدارس. ما أحوجنا إلى هذه المبادرات اللي ستكون مبادرة جميلة, وتقريب الفنان مع التلميذ, وجنسيت سوغ تقريب الكتاب من التلميذ, إشعاع ثقافة, لأن المشكل اللي عندنا هو مشكل القراءة, فعل ديال القراءة, لاكت ديال دو لا ليكتور. كيفاش تعاملتوا مع التلاميذ اترافير انها توصل لهم الكتب دي ليفر النوع ديال الكتب اللي وفرتهم للتلاميذ؟ واش عندهم, كاين منهم الامير الصغير تستمر وديروا في البروغرام ديالكم مستقبلا العالم القروي في حاجه الى هذه المبادرات. تكلمنا على علاقتكم انتم تتمشيو عند التلميذ, تتكونتاكتيو التلميذ, تتلاقاو مع التلميذ, احساسكم بهذه الطفوله, واش تردكم للطفوله وانتم تلاميذ, لي سنتيمون ديالكم كيفاش كانوا؟ في الحقيقه فاجئونا احنا التلاميذ. احنا في هذا البرنامج كنا درنا واحد الزياره للمدارس اللي اتفقت انها تستقبلنا, درنا واحد الزياره وشرحنا لهم المشروع وقلنا لهم احنا غادي نجيو في التاريخ الفلاني باش نبداو ان شاء الله نديروا هذا. المهم النهار الاول اللي وصلنا لديك المدرسه ديال الرباط, المهم احنا اتفقنا, اجتمعنا كاملين, بقينا كنتسناو تجول الاخوان كاملين, ان هذه المجموعه اللي خدامه راه تبارك الله فيها 20 من الفنانين بالمؤطرين وبين اعضاء الجمعيات بجوج, كاين 20 ديال الناس اللي مشاركين في هذا الشيء. اول ما دخلت انا عند المديره باش نقول لها احنا هنا, قالت لي جيتو هاد الدراري راهم مشوقين يشوفوكم. فريمون سا نوزا في بليزيغ, زعما فريمون قالت لي الوليدات راهم مشوقين, راه خصهم يفوقاش. قلت لها مرحبا احنا هنا وداك الشيء. وكي قلتي المهم كان واحد الانسجام ما تصورش, الانسجام اللي كان مباشر بين الاطفال وبين الفرق, لان احنا درنا فرقنا التلاميذ على ورشات, وكانوا مؤطرين, كل جوج ولا ثلاثه المؤطرين كان عندهم واحد الفريق اللي فيه بين 8 و7 ديال الاطفال اللي خدموا معاهم في جميع الورشات. والحمد لله كان هذاك لو كونتاكت تري فاسيل, كان هذاك وكي قلتي هذا الشيء رجعنا في الدنيا كنشوفوا راسنا الطفوله ديالنا, هي وحنا تلاميذ
يمكن حنا ما كانش عندنا هذا الحظ باش نعيشوا بحال هذا الشيء هذا، ولكن الحمد لله كان عندنا يمكن حاجه ما احسن ولا والله اعلم. شكرا. إلهام à la tofola, ce que je pourrais ajouter sur l'enfance, c'est que c'est vrai que quand on est arrivé pour voir les enfants et pour démarrer ce projet avec eux, on a vu en fait une lumière dans leurs yeux. Oui. Et je pense que ça, qu'on a tous été des enfants ces deux derniers jours avec eux. On était des enfants au royaume de l'enfance. Oui. Donc c'est important de souligner qu'en fait, on est tous des enfants, oui. Mais on l'oublie. Oui. On oublie qu'on est des enfants et il suffit juste de réveiller cette âme d'enfant pour qu'on puisse saisir la beauté du monde. Mmh. Et en profiter. Mmh. Donc voilà, c'est juste ça. Oui. Donc les enfants nous ont apporté plus que ce qu'on leur a apporté ces deux derniers jours. Et c'est ce que je dis, Moufajaa, une surprise, parce qu'en fait on vient avec l'idée de donner des ateliers, mais en réalité on reçoit une leçon de l'autre côté aussi. Oui. Une leçon sur le fait qu'on ne doit pas perdre de vue l'enfant qui sommeille en nous. Oui. Pour Camille, le contact avec les élèves. Le contact avec les élèves, il est puissant, et parce que quand on leur parle, on leur parle de nos parcours, on partage avec eux un moment, on voit dans leurs yeux beaucoup d'émerveillement, et on sait pas d'où il provient et on sait pas ce qu'il créera par la suite, et ça restera un mystère pour nous, mais on se dit que peut-être ces mots qu'on a partagés, ils ont eu un impact fort sur ces personnes, enfin sur ces petites personnes qui deviendront de grandes personnes avec de grands projets, et on voit en eux le rêve qu'on a eu quand on était enfant et qu'on a essayé de suivre et qu'on a essayé de concrétiser. Donc en voyant ces enfants, on voit plein de petits tas de petits rêves et beaucoup de passion et d'émerveillement et de douceur. C'est un bon moment à chaque fois. C'est extra. Oui. دونك سي نجيب نمشي معاك للختام تاع هذا المشروع هذا. يوم السبت غتكون عندكم الخلاصات نتاع هذا الورشات هذاك. اعطيني الخطوط العريضه نتاع الحفل اللي غيتقام نهار السبت في المعهد الحسن الثاني للزراعه والبيطره بمدينه الرباط. تماما. المهم اختارينا معهد الزراعه والبيطره باش كي قلتي. المهم في البرنامج هو اولا معرض الاعمال ديال الاطفال للمدارس بجوج، المدرسه اللي في الرباط وصله غادي يكون هادشي باش نفتتحوا ان شاء الله. غادي يكون معرض ديال داك كاع المنتوج ديالهم، داك لان كاين اللي خدم بحضور التلاميذ واباء التلاميذ وضيوف اخرين. المهم الباب مفتوح للجميع. المهم وغادي الدعوه عامه، وغادي تكون غادي يكون تدخلات بيان سور ديال كاع لي زانترفونون اللي كانوا معنا، كل واحد غادي يعطي الفكره ديالو شنو. وغادي تكون واحد لا كونفيرونس دو لا كونفيرونس افيك كيسيون ريبونس، الا كان شي سؤال ولا شي حاجه. وغادي يكون واحد معرض ديال غادي يكون عرض ديال واحد الفيلم قصير على سانت اكزيبيري. وغادي يكون تدخل ديال كامي اللي دارت لوغالي ديال وغادي تلوز طرفايا. وغادي يكون معنا واحد الاستاذ اللي هو استاذ حشادي اللي حتى هو كان خدم على هاد، هو كان صاوب دي ماكيت اللي غادي يكونوا معروضين حتى هما في المعهد ان شاء الله، وتا هو يدير واحد التدخل ديالو. وغادي تكون واحد الحفل باش نشكروا جميع التلاميذ مع واحد الجوائز رمزيه لجميع الاطفال اللي شاركوا معنا ان شاء الله باذن الله. لا ضروري. دونك بالنسبه لنا الوقت لا يسمح للبرنامج، النقاش جميل جدا معكم، وبصراحه كنت باغي نتكلموا شويه على الجمعيات ديالكم، شنو هما لي بروجي اللي عندكم من غير هاد لي بروجي هذا، شنو هي الاعمال اللي تديروا، الانشطه اللي تديروا، باش نعرفوا المتتبعين نتاع برنامج ضيف احداث انفو ها شنو تديروا الى غير ذلك. نتمنوا اننا نتاح لنا فرصه مستقبلا. ياك ضيف احداث انفو دائما مفتوح لكم وقت ما كان شي حاجه في المستوى الى غير ذلك، مرحبا بكم. دونك باش نختموا هذه الحلقه الجميله اللي كانت فيها خرجت على المألوف ضيف، وحنا عندنا ضيوف احداث انفو اليوم، باش نعطيكم كلمه باش تختموا هذه الحلقه من برنامج ضيف احداث انفو مع نجيب ومع الهام ومع كامي. كلمه اخيره.
كلمة أخيرة، المهم كنشكروا كاع الناس اللي عاونونا في هذا الشيء، كنشكروا المدارس اللي استضفونا، كنشكروا الفنانة اللي جاوا من اللي ما بخلوش علينا، كاين فنانة تشكيليين وخطاطة اللي جاوا من جميع المدن المغربية باش يعاونونا ويشاركوا معنا في هذا. دونك أنا الكلمة الأخيرة هي الشكر للجميع. إلهام هزي. Moi, je voudrais remercier les gens qui ont cru en ce projet, qui ont fait qu'il a pu avoir lieu. Les écoles, bien sûr, les enfants qui sont au centre, c'est les personnes qui nous amènent sur ce projet. Les artistes aussi, il y a de nombreux artistes, Ahlem B, Aurore Vino, Katia Diras, Mohamed Lkho, plein d'autres qui sont venus de loin pour participer à cet événement, donc je les remercie énormément. Et je remercie aussi la fondation Antoine de Saint-Exupéry pour la jeunesse, pour son accompagnement, sa bienveillance, et vraiment tout ce qu'ils nous ont apporté aussi comme contenu. Et je remercie aussi Camille qui est venue aussi illuminer des yeux dans ce projet. Et voilà, et je vous remercie aussi de nous avoir invités. Merci bien. Avec Camille, un petit mot. Oui, bah merci aux gens qui imaginent des projets comme ça, qui veulent transmettre des messages et partager leur amour de l'art, de la culture et du lien entre les populations. Donc merci Ilham, merci Najib, aussi merci à la fondation qui aide à cela et à toutes les personnes qui portent ces valeurs-là, donc les enfants, les professeurs, les gens qui participent à partager de belles valeurs à travers de beaux projets. Merci. Chocolat les comptes.